اللعب داخل منطقة الجزاء بالراس، جميلة، الله، حلوة حلوة من الاسمراني. بيلعب وبتعلى وفي المرمى، هدف، هدف التعادل، هدف التعادل. منصور لماجد وسعود الحمالي يلعبها ساقطه بالراس، ماجد وفي المرمى، وفي المرمى. محمد صلحها، لعب راس ماجد، وفي لخالد الهزاع، كرة على راس ماجد، دنيا بالراس، جول جول. سعيد الا بيتراجع وعرضيه وحلوه في المرمى، جول في المرمى، جول في المرمى، جول ماجد عبد الله. كرة عالية تتعلى على راس ماجد، بيحطها ماجد، جول جول جول. للنصر لعب وبالراس، وهدف التعادل رائع جدا، رائع جدا من الذهبية ماجد عبد الله، هدف رائع جدا يسجل هدف التعادل للنصر. احمد الصغير هو اللي يلعبها، لعبها احمد الصغير بالجول، ماجد. لعبها يوسف خميس، يلعبها طويلة في حلق المرمى وسقطه على راس ماجد، وفي المرمى ماجد. ماجد لبندر العمران على راس ماجد بالراس المرمى، جول جول. ساقطة باتجاه منطقة الجزاء، ماجد عبد الله المرمى، الله، جول جول. مركز مع سليمان، ماجد متمركز، ماجد متمركز، بين يديه وماجد بالراس، وماجد بالراس، وجول.